قرآن سݨاواں چا؟ سبحان اللہ۔ تھوڑا جیہا ہولے ہولے زور لاؤ چا۔ سبحان اللہ۔ نہ، میں تہاݙے کول پچھداں، پاکستان وچ نہیں، پوری دنیا تے لاک ڈاؤن ہے، سبحان اللہ تے لاک ڈاؤن لڳا ہویا ہے۔ سبحان اللہ۔ آکھو نا ذرا سبحان اللہ، ہتھ ہلا کے آکھو سبحان اللہ۔ نبی دے غلام بیٹھو، ہتھ ہلا کے آکھو سبحان اللہ۔ مصطفیٰ۔ سبحان اللہ۔ رستم خان سݨ۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ سبحان اللہ۔ اللہ فرمایا، میرے حبیب، میکوں تیرے پروردگار دی قسم۔ سبحان اللہ۔ رب دا ساری کائنات دے ذرے ذرے دا پروردگار ہے۔ میرے رب کوں ایمان ہے کہ میں محمد عربی دا پروردگار ہاں۔ لا یؤمنون، لا یؤمنون، ایماندار کائنیاں۔ سئیں، ایہو جیڑھی تے ݙاڑھی ہے، متھے وچ محراب ہے، ہتھ وچ تسبیح تے گھڑم گھڑم دی آواز پئی آندی ہے، روزے اے نہیں چھڑیندا، تسبیحات اے نہیں چھڑیندا۔ اللہ فرمیندے، جتنا وی عبادت کیتے، لا یؤمنون، ہے بے ایمان۔ ایمان کائنی سی۔ کیوں؟ فرمایا، سئیاں، حتی یحکموک، جب تک تہاݙے ہر فیصلے کوں دلوں قبول نہ کرن، پسند نہ کرن، بھاویں عابد تے بھاویں علامہ ہے، کدی ایماندار ہو سکدا نہیں۔ لہذا قرآن نے ثابت کیتا، ایمان ہے ہی چیز نا، اللہ دے محبوب دے ہر فیصلے کوں دلوں پسند کرے، اللہ دے نبی دے فیصلے کوں قبول کرے، پسند وی کرے تے قبول وی کرے۔ اے ہے ایمان۔ جیکر حضور دے فیصلے کوں پسند ہی نہیں کریندا، قبول ہی نہیں کریندا، اپݨی من مانی کرے، خوشی وچ ہی تے غمی وچ ہی، لین دین دے اندر ہی، ہر معاملات دے اندر اپݨی من مانی منواوے، اپݨی کرے، غلام او ہے، ایماندار او ہے جو حضور دے ہر فیصلے کوں قبول ہی کرے تے پسند۔ سبحان اللہ۔